السلام والسلام على سيدة الجليلة المخدومة۔ میرے علاقے آلیاں، کݙاہیں تاں وسدی آئی رسول دی ݙکھے پاسے آلی دھی۔ واہ بھائی واہ، شالا جیو۔ کہیں تاں وسدا ݙٹھا ہوسی حسنین دی ݙکھی ماء کوں۔ مخدومۃ المحرومہ، زیادہ وقت نہیں لڳیا، مخدومہ توں محرومہ ہوندے۔ اللہ بھاویں جیو، مالک تہاݙا پرسہ منظور کراوے، مالک میݙے بھائی دی محنت منظور فرماوے۔ مخدومۃ المحرومہ، انحق میراث ابیہا سیدۃ النساء العالمین، خیرات نہیں، میں حق اپݨا۔ تے اصحاب توں منگدی پئی اے، بی بی آہدی اے، میں پیو دے علم دی، ہائے وہ وارث آں، متاں سمجھے میں بھل ڳئی آں۔ تے بی بی آہدی اے، ٻہوں دیر توڑی نمی کھڑ سڳدی، او سلطان پیو دی دھی آں۔ بی بی آہدی اے، میݙے کوئی نہیں ماں نہ بھراواں دی، تائیوں خالی ویندی۔ بی بی آہدی اے، اڄ میݙا کوئی بھرا ہووے ہا، تیکوں میں ݙکھ سݨاواں۔ او شریفا، جݙاں دربار چوں خالی ولی ہے، پیو دی قبر تے آ ٻیٹھی ہے۔ سیدزادہ ٻیٹھی نہیں، پیو دی قبر نال سم پئی ہے۔ رسول دی دھی ݙکھے ویݨ کیتن، رو رو کے آہدی ٻیٹھی ہے، بابا قبر توں ٻاہر آ ݙیکھ، دھی بے موسمی رل ڳئی۔ آہدی ٻیٹھی ہے، بابا اڄاں تیݙا کفن ہی میلا نہیں ہویا، دھی زخمی ہو۔ آہدی ٻیٹھی ہے، بابا قبر توں ٻاہر آ ݙیکھ، دھی بے موسمی ٻڈھڑی ہو ڳئی ہے۔ شالا جیو، شالا جیو۔ بی بی آہدی ہے، بابا اس توں وݙے ݙکھ ہن، کائنات نبی دی قبر ہریاں تائیں ہل ڳئی ہے۔ سیدزادہ نبی ݙیکھ کے آہدے، ٻچڑی اس توں وݙا کیڑھا ظلم ہے؟ بی بی آہدی ہے، بابا تیݙی نبوت دی قسم ہے، میݙے حسنین جھٹلا چھوڑن۔ شالا وسو بھائی، شالا وسو بھائی، شالا جیو بھائی۔ رو رو کے آہدی ٻیٹھی ہے، بابا انج کسے نبی دے پتر نہیں رلے، بابا جیویں میں رل ڳئی ہاں۔ رو رو کے آہدی ٻیٹھی ہے، دھیاں کل اصحاب دیاں رہیاں وسدیاں پیکیاں نال۔ ہو ݙسو کہیں وی نبی دی دھی دا ہویا یارو ورثہ بیت المال۔ ہو کیڑھا جرم حسین دی ماں کیتا ہے، ݙسو مذہب دا چھوڑ خیال۔ ہو ماں ہتھ رکھ ٹر ڳئی، ہائے وہ پاسے تے وہ دھی روندی ہے کفن وچھا۔